بحقاقاتي انت خدكم تأزازاتي كأ انت حلخم انت قبركم وخأ أم مدرهم دما سلام كهب إيه نسخاتكم كأ بتبلو زفرهاكم ون يلبون وقت يابهير نسخا بين خائخا بدحان التحدرن أمو بسلام اقمسسن ادقسن اللخو እግዚአብሔር ንህዝቡ ኃይሊ ይህቦ እግዚአብሔር ንህዝቡ በሰላም ይባርኮ ትሑታት ግና ንምድሪ ክወርስዋ እዮም ብብዝሒ ሰላም ከዓ ደስ ክብሎም እዩ ንፍጹም ሰብ ስጠምቶ እዚ ሰብ እዚ ዳሕራዩ ሰላም እዩ እሞ نزقنع رأيه ناب عشنت دا أي ملسو أمبر نهزبون قدسانون سلام كي زاربهم إيه أمو نتي اغزيابير أملاخ زبلو كسمع إيه اتهم حق خازفكرو بزح سلام اللوم زي عنقفهم كأ يلبون مهارهار معصخو أصنعو ندرقخ أما أكلكي باريخوهم إي أمو ويروسالم نእግዚአብሔር አመስግኒ ወጽዮን ንአምላክ ወድሲ አው ወሰናትክ ሰላም ይገብር ብስብሒ ስርናይ የጽግበኪ ودي من واح معلتاتن عمتات هيوتن سلامن كوسخلك أي أمو نحقا يترسعيو لبخاون نتأزازاتي يحلوان اتتقبب زيركب أمرون زيت الرسب بزو إيو قدنا حقوس بزلو مقداخا سلام إيو እግዚአብሔር በመገደ ሓደ ሰባህ እንተበሎ ነቶም ጸላእቱ እኳ ምስኡ በሰላም የንብሮም ነቲ ጽኑዕ ዝሃቐናኡ ኣባኻ ስለ እተማሕፀነ በሰላም እወ በሰላም ትሕልዎ ግብሪ ጽድቅስ ሰላም ፍረ ጽድቅውን ህድኣትን ደሓንን ንዘለዓለም ክኸውን እዩ ኣየ ትእዛዛተይ ሰሚዕካ እንተ ትኸውንሲ ሰላምካ ከም ወሓዚ ጽድቅኻውን ከም ማዕበል ባሕሪ ምኾነ ነይሩ ንሱ ግና بسر قبلنا قسلي بسر أبسانا دما تخدكتي نحنا سلام مئنت خنركب مقطعتنا وورده نحناهم بسمراتو حاوينا سلام أحد قلكم سلاميون أهبكم ألخو إتا زهبكم زلخوس كم تعلم تهبو أيكونن لبهم أي شبرن أي سنبدن أباي سلام انت ترخبو إذن أجركم أب عالم تصابا لكم جناخ أجهم أنا عالم سعير يائي إلو ملسلهم مبارسي بأمنت كاب صدقنا مس أملاخ بقويتانا يسوس كريستوس سلام يحلونا إتا حساب سغا مس أملاخ تسلقي بمخانو
نتي حق أملاخ أي جزءون أي كونلون دما إيو أمو سلازي إتا حساب سغا موت إيو إتا حساب منفس جنا هيوتن سلامن إيو መንግስቲ ኣምላኽሲ ብመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን ሓጎስን እያ እምበር ብብልዕን መስተን ኣይኮነትን እሞ ነቲ ሰናይኩም ኣይተጽርፍዎ። ብሓይሊ መንፈስ ቅዱስ ኣዚኹም ብተስፋ ምእንቲ ክትህብትሙስ እቲ ናይ ተስፋ ኣምላኽ ኩሉ ሓጎስን ሰላምን ዘበለ ብእምነት ይምላእኩም። ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ንኣኻትኩም ይኹን። ሕጂ ግና ኣቱም ቀደም ርሑቓት ዝነበርኩም ንስኻትኩም ብክርስቶስ ኢየሱስ ብደም ክርስቶስ ቀረብኩም። ንሱ ነዞም ክልተስ ሓደ ዝገበረ ነቲ ኣብ መንጎ ዝነበረ ኸልካል ቐጽሩን ዘፍረሰ ሰላምና እዩ እሞ ብጎይታ ኩሉ ሰዕ ተሓጐሱ ደጊመ ተሓጐሱ እብል ኣለኹ። እቲ ለውሃትኩም ኣብ ኩሉ ሰብ ይፈለጥ እግዚአብሔር ቀረባ እዩ። ድሌትኩም ዘበለስ ብጸሎትን ልማኖን ምስናይ ምስጋና ኣብ ኣምላኽ ይፈለጥ እምበር ብገለ እኳ ኣይትጨነቁ። እቲ ካብ ኩሉ ኣእምሮ ዝበልጽ ሰላም ኣምላኽ ድማ ንልብኹምን ሓሳብኩምን ብክርስቶስ ኢየሱስ ክሕልዎ እዩ። ሰላም ክርስቶስ ከኣ ኣብ ልብኹም ይግዛእ። ነቲ ብሓደ ስጋ ተጸዊዕኩም ኢኹም እሞ መማስውቲ ሁኑ። እምበኣርስ ኣምላኽ ሰላም ባዕሉ ብኩሉ ወገን ኩሉ ሳዕ ሰላም ይሃብኩም። ጎይታ ምስ ኩላትኩም ይኹን።